عمر رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کلچ زخلی پشم سٹیٹ ہولڈر شم سا پا کرسی کے ناستم سا سٹیٹ ہولڈر پہ جنی والی پریزیڈنٹ سا زکر نبی علیہ السلام حکومت کرے رے او چام کرے صحابہ ہم کرے رے وہ سنی ملانو لنا جائز دے پاکستان کی سا سرے مفتی صاحب ناجائز دے کنا اکارڈنگ ٹو فیفر سا زمان ستا پنیز بانے خو کرسی ما دے ملان توی کل کل بدی تسبیحات بانے وائی کرسی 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 نو کرسی خواست نندر کے خوشی دے خلق لا سے قار وردی کرسی کرسی اسلام بان اسلام بان اسلام بان اسلام بان میں دے خلق بانے سم خارخ لگی دا دے نس پڑا بیامی خلیل را غلی چارا تا ادامو ہے لیلی افسران ناغلی نو میں سو تاویا چی پا کم زی عالم کے نوال غاری داغی او کس مخالفت کئی نی منی داغی خلاف کاروائی کئی نزو والا گلاب جامل ور کم سا مٹائین والا والم چم چم والا والم لولی پاپ والا والم خوز ای بازا گزارا بلگا کو سا ای لگا گزارا کو دا ہفتہ خو ٹولی جرگی ہو چلی دی سا نو علا کچی را چاپا دی شمجو نا دیوری کنا سا نا دیوری لگ مولان دی ادو گوری دی نا اب از یو کس رنگا کو یار جی وی تو خدا کمنٹ نہ گوری میں نہ گورم خو یو کس دے سا نستا سنگ خو خدا میں رو رہا نو سا لگے ہے بھائی او ماما توی علا کا سچے لکڑا وی کنزل خواسم تا تا خلق کئی ٹھیک دا دینا خو خالی ندا خو اگر دیر مسلسل او دیر باریک او خور او مور دیا دی او خز دیا دی میں دا سے بھائی وی مسلسل نقل آری گی میں تیلک سروے کدا سوک دے نو آغا دی اوڑ سیٹ دا ایسے سوختو دا کمیسٹری سا ای ہائی ہائی نو ما تاغوی سوکو میں سوتا ونو آئی صرف یو ببر لکی والا والی دا بے لکی خر دے نورو تسمو آئی نو کچا دا خیالی خیستا چی دادا نیغ نیروی نو سا زدین نیغ نیخ کارم کوم سا خویی بدا زمان سر خون نکی سا نازم سر نو سوک دی دانوی گوری آو آو پا مونگ بانی مین پا مونگ بانی سرشندلی خلق دا هر ستی ڈک دی یعنی بیگا تا دا ماس تلے وی چی تا که تلی وی یو رات وی زر سر گار ڈیوٹی کن جو محراز ہے نا ہما توی علا که زمان حپت نلگی کم جای کیڑی پرتا دا کم جای کو کوپڑی لگی نو کور کے رنگ وکا کرا دا سر لانم سمسلہ خو بنی نو کور نے وطوی چی تخو یوی دو دری بو سر بولی گو دا خیرہ آو تا سو دا سوچ مکوی آو زمونگا الحمدللہ دا سی فتنگان بیگا زل پرورامون نا پاو باندی دری بجے فارغ شیم دا تا سو منی مائی لخو می پری دے چو دشم خو شکر دے علماء دینو مفتیان کرامو شیوخ الحدیثو دا دین دا پتنگانو او دا مایار دے چی دا دوی پا طلبانی زب پورا ہیم سا نور کسوک سوئے کسوک سوئے نو بہرحال آسی میں اکستوی میں ورطوئے چی لکی دل آخل دا غب بچیا گزارا بکو دا غب دا غب ویم ایکس وائی زر نور کو پوئے گئی کنا دا دی پا وینے کی پڑینے کی مسئلی اکثر